سو رب دا جیڑھا پروگرام ہے نا ایمان آلیاں دے نال۔ جے ڳل سمجھ آندی پئی آکھو تے سبحان اللہ۔ اس عاشق رسول دی کل غانی ہے، جیڑھی محفل چ ہووے، محفل سج ویندی ہے۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ محفل سج ویندی ہے تے اڄ کیویں نہ سجے، میرا ایمان ہے تے محفل سج رہی ہے اور میرا ایمان ہے انہاں دی روح مبارک موجود ہے، جو سبحان اللہ۔ روح موجود ہے، انہاں دے مرشد گولڑے والے سرکار دی روح بھی موجود ہے۔ سبحان اللہ۔ واہ، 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 توجہ فرما۔ میرا ایمان ہے، توجہ فرما۔ اللہ والے دا ذکر کردے ہن، اللہ والے دا ذکر ہو رہا ہے، توجہ فرما۔ مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، میں عرض کردا پیاں، رب دا پروگرام ہے ایمان آلیاں دے نال۔ تے ایمان کیڑھی شے دا ناں ہے؟ مومن آہدے کیکوں ہن؟ آکھو جیندے سینے دے وچ عشق مصطفیٰ ہے۔ جیں سب کجھ حضور توں قربان کیتا نا، حضور دا شہر ہے مکۃ المکرمہ۔ بیہقی شریف دی حدیث پاک ہے، توجہ فرما۔ گھڑی بھڄدی پئی ہے، توجہ فرما۔ میں تھوڑا جیہا ذکر اپݨے ݙاݙے بابے دا ہی کرنا ہے۔ توجہ فرما۔ بیہقی شریف دی حدیث پاک ہے، حضور دا شہر ہے مکۃ المکرمہ۔ ہک بی بی ہے، انہیں حضور دا کلمہ پڑھے۔ توجہ ہے؟ ابا کافر ہے، اماں کافر ہے، بھرا کافر ہے، غیر مسلم ہے، لیکن او بی بی حضور دی غلام۔ ٻول کر سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ حضور دا کلمہ پڑھیس تے سارا دن ٻکریاں ہی چریندی ویندی ہے۔ حضور دا کلمہ وی۔ اچھا، کئی بندے ٻیٹھن جیڑھے جسمانی طور تے ٻیٹھن، دماغ انہاں دا کݙاہیں نہیں۔ میں کہتا بڑا پتہ تاں لڳ ویندا نا، توجہ فرما۔ لیکن میرے والے پاسے توجہ، توجہ۔ حضور دی حدیث پاک میں سݨوا رہیا، توجہ فرما۔ اے کلمہ ہی پڑھدی ودی ہے تے ٻکریاں ہی چریندی ودی ہے۔ ہک مرد ݙتی کن سو ہے، ہک مرد ݙتی کن سو ہے، ہک او ہے، او ہے، او ہے، ہک او ہے، او ہے، او ہے، ہک مرد ݙتی کن۔ اللہ دے پیارے محبوب نے کلمہ پڑھائے، ہک لا الہ الا اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سمجھ آندی پئی نا؟ توجہ فرما۔ خواجہ صاحب فرمیندن، ہک مرد ݙتی کن سو ہے، ہک او ہے، او ہے، او ہے، ہک او ہے، او ہے، او ہے۔ عشق دی منزل دور توں دور ہے، عشق دی منزل دور توں دور ہے۔ عشق دی منزل دور توں دور ہے، متاں سمجھیں اے کوہ ہے، ہک او ہے، او ہے، او۔ اچھا، جیڑھے اڄ دے جوان، انہاں نوں اے نہیں پتہ کوہ کینوں آہدے۔ ہݨ تاں کلومیٹر آ ڳئے نا۔ میں ہک جاہ جو پڑھیا، اتھاں میں مٹھڑی۔ آکھے پیسے مٹھڑی دا کیا مطلب؟ اے سرائیکی نا ریاستی زبان ہے، خواجہ صاحب دا کلام ہے۔ لیکن سمجھݨ واسطے ہݨ اڄ دے جواناں نوں میل کوہ دا کیا پتہ؟ توجہ فرما۔ ہائے۔ عشق دی منزل دور توں دور ہے، عشق دی منزل دور توں دور ہے، متاں سمجھیں اے کوہ ہے، ہک او ہے، او ہے، او ہے، ہک مرد ݙتی کن سو ہے، ہک مرد ݙتی کن سو ہے، ہک او ہے۔ حضور دا کلمہ وی پڑھدی ودی ہے، ٻکریاں وی چریندی ودی ہے۔ توجہ فرما۔ شام شام دے ٹائم جس ویلے گھر آئی اے، توجہ، توجہ، توجہ میرے پاسے۔ کیا ݙیہدی اے؟ شہر سنسان نظر آندا پئے، شہر ویران نظر آندا پئے۔ پچھݨا کیتے سی، اڄ شہر سائیں سائیں کیوں کر رہیا ہے؟ شہر ویران نظر کیوں آ رہیا ہے؟ پتہ لڳا، انہاں ݙسا، اللہ دے پیارے محبوب ہجرت فرما ڳئے، مکۃ المکرمہ چھوڑ ڳئے، سائیں مدینے پاک چلے ڳئے۔ او بی بی the دھاں نکل ڳئی ہے، رو پئی ہے۔ اس ویلے جناب اپݨے سارے گھر والیاں نوں کٹھا کیتس، اماں، بابا، بھیݨ، بھرا۔ آہدی ہے، میں کلمہ لکائی ودی ہم، میں تاں اپݨی جان سائیں توں قربان کیتی ودی ہم، میں مسلمان ہو چکی ہاں، کلمہ محمدی پڑھ چکی ہاں۔ انہاں آکھے، اے کے کیتے؟ اماں آہدی ہے، میں چھوڑ ݙیساں۔ انہاں آکھے، مینوں تیری کوئی لوڑ نہیں۔ بابا آہدے، میری توں کوئی دھی نہیں۔ انہاں آکھے، مینوں ابا تیری وی لوڑ کوئی نہیں۔ توں بیوہ ہیں، کوئی تیرا پتر ہے، خاوند ای کوئی نہیں، تیرا جناب کون پتہ کرسی؟ او آہدی ہے، مینوں کوئی لوڑ نہیں، کسے دی لوڑ نہیں۔ اللہ دا پیارا محبوب جو مل ڳئے، مینوں ہور کسے دی لوڑ نہیں۔ سبحان اللہ۔ آہدی ہے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا۔ میں حضور دا ذکر کریندا ٻیٹھاں کہ تہاݙی چپ ہوئی تے میں تہاݙے والے پاسے مڑ آساں۔ مینوں اپݨے پاسے نہ مڑواؤ، جیڑھا اپݨا حال ہے مینوں ݙسݨ دی لوڑ نہیں، توجہ فرما۔ میں حضور دا سدھا سدھا ذکر کریندا پیا، توجہ فرما۔ واہ، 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 عمر دراز، کیا بات ہے۔ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ فضل رب العلا اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا چاہیے۔ آہدی ہے، میں تاں نہیں راہݨی، میں تاں اݙاہیں ویساں جتھے آمنہ دا لال۔ واہ، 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 واہ۔ ٹر پئی۔ مکہ چھوڑ ݙتس، اماں بابا چھوڑ ݙتس، بھیݨیں بھرا چھوڑ ݙتس۔ آکھو ہیں شے دا ناں ہے ایمان۔ سبحان اللہ۔ جیں حضور توں سب کجھ قربان کیتا ہے۔ چلدی چلدی مدینے والے پاسے سفر کریندی ودی ہے۔ توجہ فرما۔ میرے پیارے محبوب دے غلامو، سفر کردی کردی ہک پتر نال ہے۔ آپ جناب جس ویلے مدینے شہر پہنچی ہے، سائیں تشریف فرما۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، آل نبی، اولاد علی، بابا اشتیاق حسین۔ حضور دے غلام موجود ہن، سرکار ارشاد فرماندن، میرے غلامو استقبال کرو، اے آندی پئی ہے، میرا کلمہ پڑھݨ والی سب کجھ چھوڑی آ۔ سائیں مزمل آلی چادر وچھائی ہے، بی بی نوں کول ٻلہائے، اماں بابا چھوڑ آئی ہے، سب کجھ شہر اپݨا چھوڑ آئی ہے۔ آکھو سائیں توں سب کجھ قربان، اچا آکھ سبحان اللہ، ہیں شے دا ناں ہے ایمان۔ توجہ نا سائیں۔ غور کرسو۔ ہݨ مدینے پاک آ ڳئی ہے۔ اے کم کر رہی ہے، ہک دن شام نوں جو آئی ہے تے کیا ݙیہدی ہے، پتر اوندا نا فوت ہو چکا۔ پتر فوت ہو ڳئے۔ حضور فرمایا، بی بی، اللہ دی مرضی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زبان ختم ہو۔ سبحان اللہ۔ ختم تے پڑھ رہے۔ سبحان اللہ، سبحان اللہ، ارشاد، ارشاد، ارشاد۔ سائیں فرمایا، بابا، اللہ دی مرضی، پتر تیرا اللہ نوں پیارا ہو ڳئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ ہݨ اجازت ݙے، میں کفن ہی پواواں، جنازہ ہی میں آپ پڑھاواں تے دفن ہی۔ پتہ اس بی بی نے کیا جواب ݙتے؟ آہدی، سائیں، نہ، نہ، میں اجازت نہیں ݙیندی۔ نہ میں کفن دفن، نہ جنازے دا اجازت، میں کیوں ݙیواں؟ سوہݨا، تہاݙی خاطر اماں بابا چھوڑ آئیاں، برادری قبیلہ چھوڑ آئیاں، شہر چھوڑ آئیاں، وسیب چھوڑ آئیاں۔ اے پچھلے کے آکھسن، جیندی خاطر سب کجھ چھوڑ کے ڳئی ہے۔ تری مروا کھڑی۔ توجہ ہے تاں طعنے ݙیساں۔ توجہ فرما۔ سݨو، میں تاں اجازت نہیں ݙیندی، کرم فرماؤ۔ لتھا ہویا سورج ولا سڳدے ہو۔ واہ، واہ، واہ۔ میرا پتر جیوا سڳدے ہو۔ سبحان اللہ۔ اللہ، اللہ، سبحان اللہ۔ چن ݙو ٹوٹے کر کے دوبارہ جوڑ سڳدے ہو۔ توجہ ہے؟ اے حضرت جعفر دے پتر جوڑی جیوا سڳدے ہو۔ اپݨے ہتھ دے وچوں 1400 بندیاں نوں پاݨی دا چشمہ جاری کر کے پاݨی پلا سڳدے ہو، تاں میرا ایمان ہے میرے پتر نوں وی جیوا سڳدے ہو۔ توجہ ہے؟ سائیں دعا تے ہتھ چایا۔ علماء موجود ہیں، توجہ فرما۔ سائیں دعا تے ہتھ چائے نے، ہتھ کیندے ہتھ؟ ہائے، کݙاہیں سمجھ لڳی ہے نا؟ ید اللہ فوق ایدیہم وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی۔ سبحان اللہ۔ اے ہتھ، فرمایا محبوب، ہتھ تیرے ہتھ نہیں، میرے ہتھ۔ سبحان اللہ۔ محبوب جے تیں جیڑھیاں کنکریاں سٹیاں نا، تیں نہیں سٹیاں، میں سٹیاں۔ بالکل سبحان اللہ۔ توجہ فرما۔ مسلمانو، سائیں دعا تے ہتھ چایا، ید اللہ والے ہتھ نے۔ دعا جو منگی ہے بی بی the مریا ہویا پتر زندہ ہو ڳیا۔ سبحان اللہ۔ بی بی خوش ہے، کیا آکھے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا چاہیے۔ موڑا فقیر سید عرض کردے۔